اے سئیں مچھی ہے، ایکوں ݙمبھرا آکھیا ونڄیندے۔ اے جیڑھی ہے، ایکوں سنگھارا آکھیا ونڄیندے۔ تیرا ناں کیا ہے بھائی؟ ابرار۔ ٹھیک ہے، تیرا ناں کیا ہے بھائی جان؟ محمد اویس۔ اویس، ابرار، اویس تھی ڳیا۔ تیرا ناں کیا تھی ڳیا سئیں؟ محمد اختر۔ محمد اختر تھی ڳیا۔ او بھائی، زبیر۔ تیرا ناں کیا ہے بھائی؟ محمد ذوالفقار۔ ذوالفقار۔ بھائی، تساں کیا پیغام ݙیوݨا چاہندے ہو اپݨے پاکستان پنجاب کوں؟ تو انہیں ٻالیں کوں میں ہک چھوٹا جیہا سوال پچھدا پیاں، ہک اساݙی میں چار پنج دے چوند وے ݙیکھوں کہ کیندی یا بݨدی ہے۔ اچھا، ہݨ سیاست دے ویسے رولے پئے پن، پی ٹی I دے تھی ڳئے، مسلم لیگ نون دے تھی ڳئے، پی پی دے تھی ڳئے۔ تساں میکوں ݙسو، تساں کیندے نال ہے؟ P T I, Imran Khan, P T I, Imran Khan. سارے؟ ہاں۔ عمران خان نال سئیں ہݨ ظلم تھیندے پئے۔ ہاں سئیں، اے تاں پکی ڳالھ۔ سارے لوٹے موٹے رل ڳئے۔ ہاں، اے تاں لوٹے کوں کوئی کجھ نہیں۔ میکوں تساں اے ݙسو کہ اتھاں کہیں مخالفت والا کوئی کائنی عمران خان والا؟ کئی کائنی۔ کئی کائنی۔ ٹھیک ہے، سارے پی ٹی I دے، سارے P T I. With P T I? Yes, P T I. Next P M? P T I. P T I. تاں دوستو، تساں ݙٹھا ہوسو کہ سارے جیڑھے نا پی ٹی I دے ورکر کھڑن تھے، بھاویں چھوٹے چھوٹے، انہیں دا I D card وی کائنی، لیکن انہیں دے دل دی محبت کیا ہے عمران خان۔ عمران خان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ پاک فوج زندہ باد۔ تاں دوستو، اساں ہݨ اپݨے اݙے توں لیفٹ تھی تے آ ڳئے سے، ݙوجھی دکانیں تے آ ڳئے سے، ایڈ تھی ڳئے سے، جتھاں کہ محمد حنیف دا اتھاں کر کنفرم ہے۔ اے ݙیکھ گھنو اتھاں کر۔ اے لکدا پئے نون دا بندہ تاں نہیں، کتا لکھو اے۔ السلام علیکم سئیں۔ مبین سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ اچھا، ساکوں اے ݙسو کہ سیاست دے معاملے چلدے پئن، کیڑھی سیاست پارٹی اچ رلے پیو؟ P T I. P T I. Majid بھائی توں؟ ماجد توں ݙس۔ پی ٹی I حقیقی۔ پی ٹی I حقیقی آزادی جنگ زندہ باد۔ بھائی جان، ہم نہیں جانتے۔ تاں دوستو، اڄ تہاکوں پتہ ہے، مزدور ہے، محنت مزدور ہے، دکاندار ہے، کوئی وی ہے، ہر بندے دی اپݨی رائے ہوندی رہندی ہے۔ اساں پچھدوں، اتھاں اے غریب ہے، ٻہوں انتہا غریب ہے، شام دی ہے تاں سویرے دی کائنی، سویرے دی ہے تاں شام دی کائنی۔ حنیف بھائی کنوں پچھدوں بھائی توں کیندے نال ہے؟ حنیف بھائی، السلام علیکم۔ صحیح ہے، صحیح ہے یار، حقیقی ڳالھ ہے۔ حنیف بھائی، تساں رووݨ نہ سنو، اللہ کرم کریسے، ہر بندے دے تے اللہ پاک کرم کریسے۔ شام کوں کون ݙیوݨا ساکوں؟ واقعی صحیح ڳالھ ہے۔ اڳوں نہ بھائی جان، ویڈیو بݨدی پئی ہے۔ صحیح، ساکوں ݙسو کہ تساں اتھاں اپݨی روزی کیڑھے طریقے دی کریندے ودو؟ 50 دا وی کائنی ݙیندا، چندرے لے لو۔ بالکل ٹھیک ڳالھ کریندا ٻیٹھے، نائس ڳالھ کریندا ٻیٹھے۔ 50 دا 50 لیندن، جیڑھا بندہ نہ ݙیوے، او آخر 50، چار موٹر سائیکل آمدن، 200 روپیہ بݨسے، شام کوں سبزی دے پیسے بݨسن ونڄ۔ او با بھرا کجھ دے پیسے کٹھے کر، کوئی گھیو دے پیسے کٹھے کر، ہم سے واقعی صحیح ڳالھ ہے۔ اچھا، ساکوں اے ݙسو کہ تہاݙی اتھاں کر روزی صحیح چل ویندی ہے؟ او تاں شکر تے الحمدللہ ہے۔ کوئی ݙیوے تاں۔ گڈ، گڈ ڳالھ کیتی ہے جی۔ بھائی جان، جیڑھے ایندے پنچر اتھوں کر دکان توں لوا تے ویندے وے، اگر ساݙی ویڈیو ݙیکھدے پیو تاں تساں ایکوں پیسے لازمی ݙتا کرو۔ ہر بندہ اڄ کل غریبی کتے ہاں سئیں، کیا پیسے ݙیندے؟ انہاں برا سڑکیں تے کھوکھے سٹیندے۔ توں سئیں اتنا ݙسو سئیں، نامراد کوں چوکھے لڳے نا۔ ایہو تاں ثابت کر ݙیوے۔ اے ڳالھ واقعی ٹھیک ہے کیا؟ تساں ݙسو میاں کوکے سٹیندے؟ جی ہاں، جی ہاں۔ کائنی سٹیندا۔ کائنی سٹیندا۔ دکان دے اڳوں رستے دے اڳوں کوکے وچا سٹیندے۔ سچ بھائی؟ بھائی جیڑھا بندہ آوے، موٹر سائیکل پنچر تھیندے۔ حنیف بھائی ایجھا بندہ کائنی، بندہ شریف ہے۔ روزی کیتی ٻیٹھے، ولا ہی ماشاءاللہ اللہ پاک کوں حلال دی روزی ݙیوے۔ حرام کھاوݨے تاں ڈھڳ ودن۔ آمین۔ جی ہاں، صحیح انہیں چوہے کے۔ اساں تیکوں حرام کھاوݨے لڳدوں۔ بندے دی ڳالھ ٻیٹھا کرے، میں تیری ڳالھ کریندا ٻیٹھاں۔ روٹی کھاوݨی ہو تاں آؤ، میں تاں کھاندا پیاں روٹی، تساں کھاوݨی ہو تاں آؤ۔ دیسی چٹݨی ہے، لسی ہے۔ تاں فائنلی گائز، اے ݙیکھو مچھی بندے مارݨ ڳئے ودن، مچھی ماشاءاللہ مارن۔ اے سئیں مچھی ہے، ایکوں ݙمبھرا آکھیا ونڄیندے۔ اے جیڑھی ہے، ایکوں سنگھارا آکھیا ونڄیندے۔ اور اے جیڑھے چھوٹے ہن، انہیں کوں ڈھونگڑے مونگڑے آکھیا ونڄیندے۔ 2، 2.5 کلو مچھی مارن، ٻئی وی آ ویندی، ول او وی تہاکوں ݙکھویندوں۔ ٹک ٹاک دی دنیا دے وچ فیمس تھیوݨ اتنا آسان نئیں خان۔ ہاں نکلسن، ناں نکلسن، خرچے تھیسن، چرچے تھیسن۔